سەبارەت بە تەنگەژەی سیاسی عێراق، گفتوگۆی نێوان لایەنەکانی عێراق، بەڕێز دکتۆرە ڤیان دەخیل وتەبێژی فراکسیۆنی پارتی لە پەڕلەمانی عێراق میوانمانە. دکتۆرە بەخێر بێن. سەرچاوە. سپاس. با لە پرسی ناوخۆی خۆمان دەست پێ بکەین، جگە لە پێکهاتەی شیعە و سوننە، بەڵام پێم خۆشە جوابێکی کۆنکرێتیم بەیتەوە، یەکێتی و پارتی گەیشتوونەتە ڕێککەوتن لەسەر کاندیدی هاوبەش یان نا؟ چونکە هەر بەرپرسە و شتێک ئەڵێ. گەلەک سوپاس. هەتا نها، هەتا ڤێ لەحزێ ئەم نەگەهاینە قەرارا نیهائی. لجنەکە تایبەت هەیە نێڤا یەکەتی و پارتی سەر ڤێ بابەتێ بزا سەر ڤێ بابەتێ سەر گەلەک تشتێت ئێت هەرێما کوردستانێ بەس ئەڤە مەسئەلەکە گەلەکا گرنگەش بەر یا متعلقە بەغدای. هەتا نها ئەم نەگەهشتینە سەر سیناریۆیەکی کامل. خەریتە کامل پێش چاڤێ مەیە لازمە ماڵا کوردی ئەم بپارێزن و ئەم هەمی نە بەس یەکەتی و پارتی یەکەتی و پارتی و ئەحزابێ دیژێت کوردستانی هەمی ئەم سیناریۆیەکی بچین چونکە مەبەستا مە هەمچکە خزمەتە هەرێما کوردستانی و مافێت هەرێما کوردستانی و مافێت خەلکێ کوردستانی بەس تشتێکی گەلەکی مهم هەیە ئەو کاجارێکی بێ سەرۆک کۆمار. مە ناڤێ جارەکا دی ئەم تەجروبات 2018 ئەم تکرار بکەن و ئەم چند مرەشەحەنە گەرەکە ڤێ جارێ ئەم مرەشەحەکی بچین ئەv لژنە تایبەت ڤی تشتی هەتا نها قەراران گەرەنتی هەیە کە ئەو سیناریۆی 2018 دووبارە نەبێتەوە؟ منە بەهوەرە ئەبەدەن خاصەتەنش بامە پارتی دیموکراتی کوردستان مە چ نیەتەکە ئەو نینە ئەم ڤێ سیناریۆ دیسای عادە بکەن لازمە ئەم ڤێ جارێ چونکە قووەتا مەل بەغدای وەک وەختێ ئەم پێک ڕەبن هەکە هەرێکیشمە بجیهەتەکی چوو وی وەختێ ئەم دێ زەعیف بین و ئەساسەن ژمارەمە یا کورد البەغدای ئەم اتکێمین نەوەکە ژمارەی یعنی هەکە تو بێ سەر عەرەبا ژمارەی ژمارەمە کەمترە هەکە تو بێ سوننە و شیعە ژبەروێکێ لازمە ئەم یەک دەست بین وەختێ ئەم بچینە وێ بەڵام پێتان وانیە درەنگە تا ئێستا یەکێتی و پارتی نەگەشتونەتە ڕێککەوتنێک؟ ئەڤە نەگەل ئەف نە مشکلە سەرەکیە نەها ئەڤێ چێت بێل بەغدای مشکلە سەرەکیە بەغدای لازمە شیعە نێف خودا بگەهنە قەرارەکی بگەهنە سیناریۆیەکی دا بکاربن حکوومەت پێک بینن پشتی هنگی ئەم کارن احتمالە خلال فترەکا بەسیط دوسێ ڕۆژی کە مفاوەزاتێک مکەسەف هەبن بەین نێڤا یەکەتی و پارتی ئەم بگەهنە ئەم پرسەم حەلەکی. بە میوانێکی دیکەشم وتووە، کورد بۆ چاوەڕێی نێوماڵی شیعە ئەکا یەک بێ یان یەک نەبێ، بۆ ئەم خۆی یەکلا ناکاتەوە؟ ئەمت بەردەوامن نە ئەمت سەکنینە ئەمل هیڤیاوانین نە ئەمت بەردەوامن ئەڤ لجنە چونکە وەختێ تو سەر دو حزبێت مەزن سەر نە سەر تشتەکیە ئەم ئەف لجنە چێ بوویە سەر گەلەک تشتێت تایبەتن هەرێما کوردستانێت مەناسبێت بەغدایێت مەناسبێت ڤێ دەرێ ڤجە ئەڤ هەمی لازمە یەکلا بکەن ئەم ئەم نەل هیڤیاوانن بەس ئەم بەردەوامن و ما ناڤێ ئەم خطوەکێ بچینە پێش پشتی هنگی هەکە ئەم چوون ئەمێ ئەمێ ماڵا شیعە ئیحراج کەن یعنی هەکە ئەڤرۆ مە سەرۆک کۆمار اختیار کرد مە گوت ئەڤە ئەو کاندیدی هاوبەشە بڵێ. خلاص ئەم چوون ئەمێ چنە جەلسێ وی وەختی ئەو لەحزە لازمە سەرۆک کۆمار سەرۆک حکوومەت تەکلیف کە یعنی فترە نینە وەقت نینە لازمە بنەفسا لەحزەی تەکلیف کە ڤێجە لازمە شەخسەک هەبێ چێنا بسەرۆک کۆمار شەخسەکی تەکلیف کە و ئەو شەخسە ببێ مشکلە نێڤا دوو هێزێت مەزن بلا ئەم وسا تەعبیر کەن. یانی دەتوانین بە ڕوونی پێمان بڵێیت کە یەکێتی و پارتی بە دوو کاندیدی ناچنە بەغدا و بە یەک کاندید دەچن؟ هەتا نها ئەڤەیە تەسەورا مە هەشک ئەو قیرائەتا مە بۆ ساحە یەعنی یا سیاسیا کوردستانێ ئەڤەیە. یەک کاندید. تەسەورا من ئەمێ یەک کاندید چن. ئەگەر وا بێت سیناریۆی 2018 دووبارە بێتەوە بێ پەڕلەمان یەکلای کاتەوە ئەو کاتە. ئەو وەختە و ئەڤە ئەم نەل گەل بوون 2018 ئەم نەل گەل بوون و ئەم منە بەهوەرە ئەبەدەن ئەم ڤی سیناریۆی ئیعادە بکەن دیسا. بۆ بۆچوونی ئێوە بۆ ڕاستە ڕێبوونی بارودۆخی سیاسی عێراق چوارچێوەی هەماهەنگی ئامادەیە محەمەد شیاع سودانی بە کاندیدێکی دیکە بگۆڕێ؟ ئەوت مصڕن سەر محەمەد شیاع سودانی بهێنن ئەو مناسبە چونکە ئیتار تەنسیقی ئەو ژیر نێف خۆ دە دوسێ کوتەل و ئەحزاب و ئەو ئەوت بهێنن کە محەمەد شیاع سودانی مناسبە بۆ هەمی ئەطرافێ داخلی ئیتاری تەنسیقی بەر هەندێ منە بەهوەرە بگۆڕن حتا نەهات مصڕن سەر محەمەد شیاع سودانی و نەفسا وەخت ژی هەندەک پەیف هەیە کە ئیحتیمالە بێتە تەجدیدکردن بۆ مستەفا الکاظمی ژبەر ئەساسە مستەفا الکاظمی یعنی دەعمەک هەبوو شنک مقتەدە سەدر و ئەم هەمی زانن یعنی دوو کوتەلێت مەزنن تەیار سەدری و ئیتار تەنسیقی. Fe hetta çîqekî ev zexte bînne xwarê îhtîmale meten tecdîd bikin bo Kazimî. Bes ewê ez bizanim xîlale vê van du roja nexêr îtarî tensîqî ît musirin ser Mihemed Şîa Sûdanî û nevên bo Mistefa Kazimî tecdîd bikin. Bele. دەستپێشخەریەک هەیە گوایە سەردانێکی حەنانە بکرێت. ئەم دەستپێشخەریە چییە کە سیادە و پارتی دەیکەن و دەیانەوێت نێو ماڵی شیعە ڕێکخەنەوە؟ بەری نەها هەکەتێ تەبعەن دوسێ موبادەرە چێ بوو موبادەرەک فعلەن چێ بوو کە جەنابێ سەرۆک سەرۆکی هەرێم الگەل محەممەد حەلبوسی و خەمیس الخەنجەر مع حفظ الالقاب چوونە الحەنانە پشتی هەنگی نەگەشتنە نەتیجەکە کامل یا واضح. بەری تەقریبەن دوسێ ئسبوع دیسا پەیڤەک هەبوو عەلە ساس دیسا موبادەرەک هەیە و دێچن بەس وسا چێ بوو ئەوە بووە شەڕێ ناوخۆ ئا البەغدایە و بووە شەڕ نێڤا هەردوو لایەنە. نەها دیسا پەیڤەک هەیە و تەسەوڕا من دێ موبادرەکە گەلەکی باش بێ چونکە تەشکیلا حکوومەتش قبل ئیتار سیاسی بلا وسا نەخۆیا بێکە ئەوە دژی سەدرە خاسەتەن بنسبەتا مە چونکە ئەم الگەل سەدر مە ئئتیلافەک هەبوو وەختێ ئەم بچین بۆ تەشکیلا حکوومەتێ بلا وسە دیار نەبێ کە ئەم دژی تەڕەفەکین یان ئەم بوو سەبەب کە شیعە ببنە دو پارچە فبتصورا من دێ تشتێکی وسا هەبێ بێ فترێ کە حتا دیار بێ متطلبات وان چینە وان چ دبێ تەیار سەدری پشتیش عملیات سیاسی دەرکەفتی نەها چ دبێن ڕاستەش پەرلەمانی دەرکەفتن، ڕاستەش عەمەلیە سیاسی دەرکەفتن، بەس لازمە ئەم دائیمەن فکرا خۆ وسا بکەن ئەڤە تەیارەکی بقوەتە، تەیارەکی. پێکهێنانی حکوومەت بەبێ ڕەوتی سەدر دەبێ و ئەگەر پێک بێ. نەخێر نا لازمە لازمە ئەو ژی تشتەکی وان هەبێ یەعنی نە شەرتە ئیلا وزەراء بن نە شەرتە ئیلا سەرۆک حکوومەتش باوم بەس لازمە ڕەزامەندی ئەوانی ئەو تێدا بێ. لازمە زەمانەتەک تێدا هەبێ لازمە پلانێ وان چ بوو بۆ حکوومەتێ ئەوە دڤیان چێ بکەن بلا ئەو پلانە داخلی پلانی حکوومەتێ بێ. بەڵام سەدر تا ئێستا ئامادەی دانیشتن و گفتوگۆ نییە، دەتوانن بەم شێوەیە پلانی خۆیان داخلی حکوومەت بکەن؟ مەفروزە قیادات سیاسی ئەفر ڤێ ڕێ ببهنن لگەل سەدر ڤێ یعنی مفاوەزات لگەل چێ بکەن نە حکوومەت چێت بێ بێ سەدر نە عەمەلیە سیاسی کارێ سەر لنگێ خۆ بسەکنێ هەکە سەدر یعنی یعنی فکرا خۆ چێ یعنی فکرا خۆ ئەو بوو کە عملیە نەمەشێ باش و الجهة تەکادیژی لازمە ئیطار التنسیقی گەل پارتی و یەکەتی و سیادە و عەزم ئەڤە ژی ڕێیەک بۆ سەدر ڤەکەن دە ئەو ژی داخل بێ بطریقەکێ داخلی عملیە سیاسی بێ. هیچ زانیاریەک هەیە لەوەی یا ئەگەرێک هەیە وادەیەک دیاری کراوە بۆ کۆبوونەوەی پەڕلەمانی عێراق یان نا؟ 190 کەس تەقدیم کرینە. ئەو ڕێژەیە بەسە؟ طبعا یعنی پینجی ئەندام پەرلەمان یان یعنی مجموعە ئەندام پەرلەمان کارن تەقدیم کەن کە جەلسە چێ ببێ بە 190 تەوقیع هەیەت ئەندام پەرلەمانێت کوتەلێ دیکە ئەی بۆ هەڵبژاردنی سەرۆک کۆمار ئەگەر بگەنە ڕێکەوتن؟ نا لا یعنی ئەم لازمە ئەوەل تشت چونکە ئەمە ئەتلافەکن ئەمە و سیادە ئەم هەتا نهام ئەتلافەکین هەکە ئەم بچینە بۆ جەلسا پەرلەمان لازمە مە مەوزوع سەرۆک کۆمار حەسم کریە چێ نابێ ئەم بچینە جەلسا پەرلەمان و ئەف مەوزوعانەیە نەی حەسم کریە و مەوزوع سەرۆک حکوومەت ژی نەی حەسم کریە جەلسایەکێ پەرلەمان هەکە چونکە چێت بێ ئەم بچینە جەلسا پەرلەمان بێ بێ سەرۆک سەرۆک کۆمار. نەخێر نە هیچ سوودی نییە گەلک قوانین و ئەوێت سەکنینە گەلک ڕقابە پەرلەمانیا سەکنیە چونکە پەرلەمان نینە هەکەم بچین دە دەورێ خۆ ببهێنێ پەرلەمان بەڵام نە شەرتە ئیلا ئەو ڕۆژە یان ئەوەل جەلسە یا ئختیارە سەرۆک کۆمار بێ ئەم کارن چن بەڵام هەکەم چوون بۆ جەلسا سەرۆک کۆمار نەخێر لازمە وی وەختی ژی ما ما تحدید کریە کێ سەرۆک حکوومەت. طبعا. بەڕێز دکتۆر ڤیان دەخیل گوتەبێژی فراکسیۆنی پارتی لە پەڕلەمانی عێراق لە ستۆدیۆ ئامادە بووی سوپاس بۆ شرۆڤە و ڕوونکردنەوەکانتان. بەخێرهاتن. سوپاس.